وش اتکیت منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ء وشدل و شادان باتیں۔ نوکیں سال 2022 شمارا مراد باتیں۔ منی پیسری چینل کہ منی جند نام آیت، علی جمعہ زامرانی، آ چینل ٹیکنیکی سوب ء بند بوتا۔ اے منی نوکیں چینل ایں، اے ہم منی نام ء ایں۔ امید کناں کہ شما منی نوکیں چینل ء پیسری وڑا انچوکا پیسری چینل شما منی چارتا، منی دلبڈی کتا، سبسکرائب کتا۔ امید کناں کہ منی نوکیں چینل ء شما سبسکرائب کنے، منی دلبڈی ء کنے۔ او منی نزوریاں منا پیش دارے، اگاں جاگہے ما ردی و نزوری کو الما اودا وتی دیدانک و نبشتانکاں پہ ما شات بکنے۔ شمئے مہرانی منتواریں۔ ما شمئے مہرانی وامداریں کہ شما مئے پیسری چینل سبسکرائب کتا، مارا دلبڈی داتا۔ امید کناں کہ شما مئے دلبڈی ء مدام ہمے پیما کنیت۔ اے نوکیں سال بنگیج بوتگ و ما ہمے گوں نوکیں چینل ء وتی نبشتانک، گیدی کسہ و ہرچے کہ مئے توان ایں، ہرچے کہ مئے زانت ایں، ما اے چینل تہا ایر کنیں، ایر گیج کنیں۔ امید کناں کہ شما مئے دلبڈی ء کنے۔ مئے واہگ بلوچی زبان ایں۔ ما لوٹیں کہ مئے بلوچی زبان ء دیمروی بہ بی، ہر کجام پڑا، ہر کجام رسانکدرا، آ گیدی کسہ ء تہر بہ بی، شاعری ء تہر بہ بی، رسانکدراں یوٹیوب و فیس بک و واٹس ایپ ء ہر کجا، ما لوٹیں کہ ما وتی بلوچی زبان ء دیمروی ء ہاترا کار بکنیں و بلوچی زبان ء مرواردیں گالاں، کہ بلوچی زبان شیرکنیں زبانے دیما بیاریں۔ ما ہمے لوٹیں کہ مئے راج وتی زبان ء نیمگا دلگوش بکن۔ سلامت بات ئے، چیا کہ بلوچی مئے شمئے شہدیں زبان انت و اے چینل شمئے وتی چینل انت۔ امیت کناں کہ مئے دلبڈی ء کن ایت و مئے چینل ء سبسکرائب کن ایت۔ سلامت بات ئے۔ علی جمعہ زامرانی ء پر مہریں دروت و دراہ بات پہ شما سر باتاں۔ ہر کجا ئے وشدل و شادان بات ئے۔ جہان وشی شمئے بہرا باتاں۔ نوکیں سال شمارا مبارک بات۔ سلامت بات ئے۔ پہ بلوچ راج ء اے نوکیں سال وشی یے بیارات ئے۔ آمین۔ ہمے پیم بات۔